سلام تخطاتلت زمرب كمي كأنهم دارجان مبزحتنا ولدي عبي بده زخوننا قلعو مسمع كأبينا نكلونا أبند حدا كتجبروا زلوا نتفت مزية تجبروا ويكا زخون حبرتها هيمنا يوم كتجبروا مزيد اللي خصمعنا مزيد اللي ويك انبيتو نتم مخنات مزين قبله مخنات هون مزي كون ولدي من يزارب من يسمع من يسمع بهمينا خنسمعه من مخناتهم مسمع بيهم سلازلو انتينا هنقبر زلنا حربتي بلنا أي حوس وين كبلنا يرأي كرمي قلعو مسمع كأبينا خلو ولدي انتينا هنقبر زلنا بهمينا كم زسمعو كنقبرهم إن خليلا نبت الزرزر متواجن ولدي كنردو زلنا كلتا عبيتي نتبتعتالو حدا بحيلي كنسمعهم زي مفتان أبتي بحيلي خنتكا من كلنا أونتاوي قدسي تيبلون وقارع بنتارو اتي ألوتاوي قدسيتو ويكات ألوتاوي سعوينو أزيو عبي بفلاي اتي أبتهم قلعو زورر ويكا نتهم قلعو زسعبالو اتا كالئتي أبزي نمستقنا زي كنرارا انكلنا كنردو ويكا كل جزيه كنذكره زلنا دما بمتن اتي مستقنا نجاجقو كنسمعو منا بوزح نتقملو قالات ويكا حيلي وي متهللخ بو متن دقنا اتي مسكالو سبات بفلاي قرب غبز مسبلو أبيت مرتي دق خلاص دق بيت مرتي يعرف محازا مسكبرو ندعبيو مسكدو يعرفتهم محازوتهم كاتروي ويكا زخون يهون محزنات كمسروتون كهانتون مش جمرو بمتن اتي نحنا تنتقملو أجابب مسؤوم بفلاي مسمع كأبينا انكلو السيوم زمحارو نعو يوم زوستو نعو يومون زدقمو سلازي بمتانتي نحنا النقبرو نايم بهالن نايم الرداء نايم الزرابن كالاتو من عمومن انداخوانا خمزمت كل جزي مذكاريد لنا سلازي قلعو مسمع كأبينا انكلو كنسمعهم ويكا كنزاربهم كنفتن انكلنا باتي حدا وغن أرأيان هونم كم زلنا بزح نجار كوانا يوسدون يمهرون تنهيلهم دما كتجورون كنت أبارعون مخانو كنستوعللو أزيو حق أزيو كابزح اللي فوقن ولدي قالوا أبتي كسمعنا أن داليوم جزي ويكا أبتي كسمعو زلوهم جزي مسمع مزعبينا انتينا هنجبر زلنا بوزح جزء وتصيتاوي خينو إن الرخبو حدا خابتي ولدي قالوا مسمع كأبينا أنك الله كنت كملوا زلنا متصباي قالوا بزته فلالي مخنات زي سمعنا خونو يخول يوم تقطعهم كله يخول يوم حارقهم كله يخول يوم ويون كونيلهم زي كسمعوا مريضهم خونو يخول يوم سلازي ولدي عبزي دكنا نابتي نبور كنتا يأمرهم كساب زملسو بخلو بحسابهم بسمعيتهم بأكلهم نابتي نبور كساب زملسو متصباي كابت خبابيهم كي رحقنا أبغى زخن هلو نخلينا خبغى زاوتاي ولا كخوني خلي جن كابتا خبابيهم كي رحقنا كوف إلنا نتصبيهم كم زلنا صق نبلو مو قلعون نتصبيهم كم زلنا يستوعلو لهم صق مسبلناون تدمتيتات مسبلة جدن زستوعلو له نجار سلازخونه قلعو دقاقي منا هنبلو من كلنا ويون نابتي ناي حرقان عو مبال ويناي قطعه سمعيت كنبتزحن كلنا صقلنا كنت بيوم قرب جزيه خنبهم نصوم نبعلون كحدو كرجو نمسمعون دلوات كساب زخونو قال دقايق حيبنا تصن إلكا ويكا صقلكا متصباي حدا خبتي زحجزنا ميلايو كالاي كنت كملو إن المينا بفلاي قلعون ترى زي حرقو زي تقطعو هاليوم جن كسمعونا ايدلين تراي انت خوينم تي كنت سمعهم كم زخونا كم مجمرتا من رقاقاتنا ابنت انتاي كتبلوني خمز دلخي ويكا زخونا كتزاربن زدلخا ختنقرن زدلخا وي زخونا كتبلوني زدلخي كسمعكي مجمراغن انا خزارب سمعني ويكا انا خزارب سمعني إلنا كنت سمعهم كم زخونا ويكا زخونا كبلو دليوم زلو نمسمع دلوات كم زلنا مجمرا كان الرقاقت لهم يقبع قلعهم انت رأى نزي خير رقاقتنا ابتن احنا كنبلوت رح دلينا زلنا ادهيبنا ويا توكرنا نزارب حالينا أنا نايسمعني تزاربهم كودو يوم سلا زبلو نعنا أي سمعنا نيم أب نفس وكف كنزارب أفنا زخفتنا لدما اتصوم كبلو داليوم زلو نحن قلنا كقاروتنا يقددو مالتي سلازم مجمرتا كرمي نابتي زاربا مخادنا ويكا أرمي نابتي جقجق مخادنا نمتاي دي سمعني نمتاي دي تسمعني مبالنا زخونا كبلو زيداليو كنسمعهم دلوات كم زخونا نستزاربنا كنسمعهم كم النخلون كان الرقاقت لهم يحجزنا
ሳልሳይ ከስራሕና ዝኽእል ሜላ ድማ ዕረፍቲ ምውሳድ ቆልዑ ብዝኾነ ይኹን ተኣምር እንተደኣ ብፍላይ ሓሪቖም ተቆጢዖም እንተደኣ ሃልዮም ዋላ ኮነ ኢሎም ክሰምዑና እንተደኣ ዘይመሪፆም ሃልዮም ካብቲ ኣትዮሞ ዘለዎ ስምዒት ናይ ሕርቃን ናይ ቁጥዕ ናይ ዘይምስማዕ ወይ እውን ክሰምዑ ናይ ዘይምድላይ ትድልውነት እንተደኣ ዘይሃልዩ ትቕርብነቶም እንተደኣ ዘይሃልዩ ክሳብ ክሰምዑና ዝኽእሉ ዕረፍቲ ክንወስድ ኣዝዩ ሓጋዝን ኣገዳስን ሕጂ ኣብዚ ገዲፍናዮም ንኸይድ ወይ ከዓ ንክኸዱ ክንነግሮም ዘይኮነ ዕረፍቲ ከም ዘድልየና ግን ትዘረባ ጌና ክንዛረብ ምዃንና ናብ መረዳእታ ናብ ምርድዳ ክንበፅሕ ምዃንና ግን ክንነግሮም ይግባእ ንኣብነት ቆልዑ እንተደኣ ዘይሰምዑና ሃልዮም ይዕገርግሩ ብፍፁም እቲ ናይ ምስማዕ ሸውሃቶም እንተደኣ ዘይሃልዩ ኦኬ ኣብዛ ሰዓት እዚኣ ኣነ ንስኽን ክንዛረባ ይንኽእል ኢና ወይ ኣነ ንስኻን ክንረዳዳ ይንኽእል ኢና ስለዚ ንኣብነት ናይ ምሳሕ ግዜ እንተደኣ ኮይኑ ንመሳሕ እሞ ድሕሪ ምሳሕ ክንቅፅሎ ኢና ወይ ናይ ድቃስ ግዜ እንተደኣ ኮይኑ ንደቂ ስሞ ምስ ተሳእና ክንቅፅሎ ኢና ወይ ናብ ዝኾነ ካልእ ቦታ ንወፅእ እንተደኣ ሃሊና እውን ንኺድሞ ምስ ተመለስና ክንቅፅሎ ኢና ወይ ከዓ ንኺድሞ ኣብ መንገዲ እንዳኸድና ኣብ መኪና እንዳኸድና ክንቅፅሎ ኢና ኢልና እቲ ዕረፍቲ ከም ዘድሊ ድሕሪ እቲ ዕረፍቲ ከዓኒ መዓስ ከም ንቕፅሎ ነቲ ዘረባ ብንፁር ነጊርና እቲ ዕረፍቲ ክንወስድ ንኽእል ኢና ሕጂ ኣብዚ ወለዲ ዕረፍቲ ንወስድ ከም ዘለና እንተደኣ ዘይነጊርናዮ ድሕርቲ ካብቲ ዘረባ ምቁራፅና ዘረባ ምዕራፍና እውን መዓስ ከም ንቕፅሎ ንፁር እንድሕዳ ዘይጌርናዮም ተመሊስና ክንዛረብ ከለና እውን ናብታ ዝነበርናያ ናብ ዘይምርድዳእን ምጭቕጭቕን ክንምለስ ዘሎ ተኽእሎ ኣዝዩ ዓብ ምዃኑ ምስትውዓል የድልየና ስለዚ ብንፁር ዕረፍቲ ንወስድ ከም ዘለና ኣብታ ዘለናያ እዋንን ህሞትን ክንረዳዳእ ንኽእል ከም ዘየለና ሓሪቖም ተደኣ ሃልዮም ሓሪቖም ከም ዘለዉ ንሕና እውን ንሓርቕ ንቁጣዕ ተደኣ ሃሊና ንሕና እውን ነዚ ከምዚ ዝኣመሰለ ስምዒታት ይስማዓና ስለ ዘሎ ነዚ ኸነህድእ ዕረፍቲ ንወስድ ኣለና መዓስ ከም ንቕፅሎ ከዓ ብንፁር ምንጋር ይሕግዘና እዩ ኣድማዓዩ እዩ እውን ኣብ ገገለ ተርእዮ ቆልዑ ምስማዕ ዝኣብዩና እቲ ምኽንያት ንሕና ንሓርቕ እንተደኣ ሃሊና ወይ እውን ንሓርቕ ዘለና ኮይኑ እንተደኣ ተሰሚዕዎም ነቲ ብድሕሪኡ ዝመፅእ ሳዕቤን ወይ ነቲ ብድሕሪኡ ክመፅእ ዝኽእል ኩነታት ንኸልግሱ ወይ ከዓ ንኽከላኸሉ ኢሎም ምስማዕ ከኣብዩ ይረኣዩ እዮም ስለዚ ኣብዚ ወለዲ እቲ ራብዓይ ክንገብሮ ዘለና እቲ ንኣብታ እዋን እቲኣ ዝስማዓና ዘሎ ስምዒት ብንፁር ንደቅና ምንጋር ኣዝዩ ይሕግዘና እዩ ንኽሰምዑና እውን ይሕግዝ እዩ ንኣብነት ኣይሓረቕና እንተደኣ ሃሊና ወይ ኣይተቆጣዕና እንተደኣ ሃሊና እሞ ከምኡ ግምት እንተደኣ ሃሊዎም ኣይሓረቕኩን ዘለኹ ኣይኮረኹን ዘለኹ ግን ክዛረበኪ ወይ ክዛረበካ ክትሰምዓኒ ትኽእል ዶ ክትሰምዕኒ ትኽእል ዶ ኢልና እቲ ኣብታ እዋን እቲኣ ዝስማዓና ዘሎ ስምዒት ብንፁር ክንነግሮም ከለና ደቅና ክሰምዑና ዘሎ ተኽእሎ ይዓቢ ምክንያቱ እቲ ዘለናዮ ስምዒት ምናልባት ምስቲ ካልእ እዋን ዝተመከርዎ ናይ ቁጥዕና ናይ ሕርቃና ወይ ነገራት ካብ ቁጥጥርና ወፃኢ ኮይኖም ኢልና ዓውዓው ዝበልናሉ ግዜ ምስኡ የተሓሕዝዎ ክህልው ስለ ዝኽእሉ ኣብ ከመይ ኩነታት ከም ዘለና ንደቅና ብንፁር መንጋር እውን ይሕግዘና እዩ ሓምሻይ ወለዲ ክነስተውዕለሉ ዘለና ቆልዑ ምስማዕ ከኣብዩና ከለዉ ዝሕግዘና ክንርድኦም ምፍታን እዩ እንተደኣ ቆልዑ ኣብታ እዋን እቲኣ ወይ እውን ቅድሚኡ ብተደጋጋሚ ዝረአ ባህርያት እንተደኣ ኮይኑ ስለምንታዮም ክሰምዑና ዘይመርጡ ዘለዉ ወይ ስለምንታዮም ዘይሰምዑና ዘለዉ ኢልና ክንርድኦ ከነስተውዕለሉ ኩሉ ግዜ ኣብቲ ዘይምርድዳእ ክንበፅሕ ከለና ወይ ከዓ ኩሉ ዝበዝሕ እዋን ኣብቲ ክሰምዑና ዘይመርፁ ዘለዉ እዋን ኣብቲ ዘይሰምዑና ዘለዉ እዋን ቅድሚኡ ድሕሪኡ ወይ ነቲ ነገር ዘበገሶ እንታይ ይኸውን እንታይ ምምስሳል ኣለዎ ኣብኡ እንታይ ክግበር ዝከኣል እውን ንኽንሓስብን ናብ መፍትሒ ንኽንከይድን ይሕግዘና እዩ ስለዚ ሓደ እዋን ቆልዑ እቲ ንኸይሰምዑና ዘወስኖም ዘሎ ምክንያት ካባና ዝመፀ ክኸውን ይኽእል ወይ እውን ሰኣን ምርዳእ ዝኸውን ዘጋጥም ዘለውን ክኸውን ስለ ዝኽእል እቲ ክንርድኦ ዘለና ንኽንፈልጦ መጀመርታ ከነስተውዕለሉ ስለምንታዮም ክሰምዑ ዘይደልዩ ዘለዉ ካብቲ ክሰምዑና ዝተፈላለየ ሜላታት ምጥቃም ወፃኢ ስለምንታዮም ክሰምዑ ዘይመርፁ ዘለውን ከነስተውዕለሉ እንታይ ክኸውን ዝኽእል ካብቲ ግምታትና ወፂና እውን ብሓቂ እንታይ ዘጋጥም ዘሎ ክንሪኦ እንተደኣ ክኢልና ወይ እውን ክንሓቶም ክኢልና ክነግሩና እንተደኣ ክኢሎም ወይ ከዛርቡና ዘይሽገሩ እንተደኣ ኮይኖም እቲ ንኸይሰምዑ ዝድርኾም ዘሎ ንኽነግሩና ሙሉእ ውሕስነት ዝስምዖም እንተደኣ ኮይኑ
كنحاتهم نخلينا انتايو تملسي انتايوم كلنا دليوم زلون كنردو كنفتن حجازيو أبزي قلعو ስለምንታዮም ክሰምዑና ዘይደልዩ ዘለዉ ምስሓተትና እዮም ክነግሩና እንተወሲኖም ወይ ነግሩና እንተራሃልዮም ወለዲ ብግቡእ ክንሰምዖም ነፍስና ክንከላኸል ዘይኮነ ብግቡእ ክንሰምዖም ስለምንታዮም ክሰምዑ ዘይመርጡ ዘለዉ ክንርድኦም ኢልና ንኽንሰምዕ ድልዋት ምዃን ግን የድልየና ምክንያቱ ክንሰምዖም ድልዋት እንተራ ዘይሃሊና እሶም ንስለምዝራበዮም ክዛረቡ ንሕና እውን ተዛሪቦም ክሳብ ዝውድኡ ንስለምስማዕ ስኢልና ኢና ክንሰምዕ ናብቲ ፍትሐውን ኣይወስደናን እዩ ስለዚ ቆልዑ ምክንያቶም ክነግሩና እንከለዉ በቲ እሶም ዝገልጽዎ ዘለዉ በተናቶም ኣተሓሳስባ በቲ እሶም ዝርእይዎ ዘለዉ ዓይኒ ንኽንርእዮን ንኽንርድኦን ኢልና ክንሰምዕ ድልዋት ክንከውን ኣዝዩ ሓጋዝን ኣገዳስን እዩ ናይ መወዳእታ ወለዲ ክንጥቀመሉ እንኽእል ሜላ ድማ ቆልዑ ምስማዕ ከኣቢና እንከለዉ ወይ እውን ሕጂ ክሰማዕ ኣይደሊኒ ክሰምዓኩም ኣይደሊኒ ዝብል መልሲ እንተራኺቦምና እንተ ወሓደ كسمعنا كفتنو يخولو دو ويون كسمعنا نخفتنو كنحاتمون نخلينا نزمون كنلامدهم نخلينا ازي زبزح غزي بفلاي مستمرت زتحاز كم زعيو غزا تراحليوم وي بروجكت تراحليوم كنحجزوم كلنا زي سمعنا زلو خوينو يسمعنا ويكا اتنبلو زلنا بفوتو منتاينا نبل زلنا مردا يا ابيمو اي سمعنا نيوم زلو إلنا خنحسب كلنا حدا بزتخاله متن بتنعوم كردوم زخل عجباب قانقوا الزراربا تي عجبابون نعوم تي مهرام تحلنا وين ردوم تراحلنا ولا ونكاب تمرتي وصاي ابغزا كتكبر زلو نغارات كوينو جن بتي نعوم كردوم زخل አገላልጣን ቋንቋን ንጥቀም ከም ዘለና መጀመርታን ለነፍስና መሕታትን ምርግጋትን የድለና ብድሕሪኡ ግን ክንደጋግመሎም እንከለና እንተ ወሓደ እንታይና ንብል ከም ዘለና ክሰምዑ ክርድኡ ክፍትኑ እዚኣ ክትሰምዕኒ ትኽእሎ ወይ እዚኣ ክገልጸልካ ወይ እዚኣ ክርእካ ወይ እዚኣ ከምዚኣ ክብለኪ ተሓበሬታ ክበካ እሞ ክትሰምዓኒ ትኽእል ዶ ክትሰምዕኒ ትኽእል ዶ ክትፍትን ትኽእል ዶ ኢልናውን نخفتنو كسمعنا كنحجزهم كنتبابعهم يكالي جزء زبزح وان أبتم قرب جبز بالقلو يسرحي جن اتناهنا هدي الكام منقارن مدققام كا عبد ترايو ويكا وساني ترى علوه تحتاتل تزمدب قلعو مسمع كابينا انكلو ولدي حدا كنستوعللو زلنا كمون كنتكملو نخدم ميلاتات الى زاد على خوا مدب حدش حبريتا رهيبكم الخط كونو تسفا يكبر ابز متصوان كساب نرخب سلام كسانتني